مدینے دیاں بہاراں معطر اوویں ہن۔ مدینے دیاں بہاراں معطر اوویں ہن۔ او ڳلیاں بزاراں معطر اوویں ہن۔ جتھاں جامی مدنی قدم ڳئے رکھیندے، پہاڑیں دیاں غاراں معطر اوویں ہن۔ مہربانی دوستو۔ واہ واہ۔ ہک ݙوہڑا دوستیں دی نذر۔ رکھ چنتے کہیں دے جیوݨ دے، ہتھ پیر کہیں دے کم آوݨ۔ واہ واہ۔ رکھ چنتے کہیں دے جیوݨ دے، ہتھ پیر کہیں دے کم آون۔ ایں پھلیں وانگوں دھرتی تے پھل کیر کہیں دے کم آون۔ واہ واہ، واہ واہ۔ سکھ ڈھیر ݙتن جے رب خالق، سکھ ڈھیر کہیں دے کم آون۔ ساہ جامی ساݙی زندگی دے کجھ دیر کہیں دے کم آون۔ واہ واہ۔ دوستو، ݙوہڑا ݙیکھسو بھئی۔ میکوں کال کلہیپے قہر ݙکھائے، کئی کال گزارین نئیں ٹکریا۔ ݙینہہ رات قطاری زاریں وچ ہنج حیلے ہارین نئیں ٹکریا۔ واہ واہ۔ کھا ٹھوکراں کاسا ٹھیکریاں تھئے۔ واہ۔ جڳ جگرے ٹھارین نئیں ٹکریا۔ ہک سنگ دل جامی ایں ٹکرے، میں ٹکراں مارین نئیں ٹکریا۔ سرکار ݙوہڑے ݙیکھسو۔ کئیں آکھے یار نظردا نئیں۔ کئیں آکھے یار نظردا نئیں، جݙاں دل کوں درد ٹکردے یار نظردے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ چور تھیندے دل دردیں وچ۔ واہ واہ۔ اکھ اکھ توں پاݨی جھردے یار نظردے۔ واہ واہ۔ وہہ پوندن واہ۔ دریا ہنجواں دے، ہنج ہنج تے عکس ابھردے، واہ۔ یار نظردے۔ واہ۔ جݙاں مونجھ دی جامی نئیں دے وچ، ساہ گھٹکݨیاں کھا کھا تردے یار نظردے۔ واہ۔ سرکار غزل دے ݙو شعر وے سر۔ عکس شیشے دے پار تھی سڳدے۔ عکس شیشے دے پار تھی سڳدے، دید ہووے دیدار تھی سڳدے۔ عکس شیشے دے پار تھی سڳدے، دید ہووے دیدار تھی سڳدے۔ جے آکھے چا یار ول ملسوں، قیامت تئیں انتظار تھی سڳدے۔ رنگ اکھیں دا لال ݙسدا پئے، سرکار شعر ݙیکھو۔ رنگ اکھیں دا لال ݙسدا پئے، مونجھ اکھیں دا بار تھی سڳدے۔ اور جمیل حسن صاحب، عیب پھلیں دے نہ توں پھولے کر، عیب پھلیں دے نہ توں پھولے کر، سارا پورھیا بیکار تھی سڳدے۔ اور پاند جامی وفا دا نہ چھوڑیں، پاند جامی وفا دا نہ چھوڑیں، ہک ݙینہہ دشمن وی یار تھی سڳدے۔ مسدس میں دوستاں دی نذر کریساں۔ ایویں ٹائم تھوڑا ہے لیکن مسدس دوست دی نذر کریساں۔ کون سݨدے ݙکھیں دی کہاݨی ساری؟ واہ واہ۔ کون سݨدے ݙکھیں دی کہاݨی ساری؟ ݙکھیں نال پیا نبھدن ݙینہواراں کیویں؟ کیویں ظالم زمانہ سٹیندے ساکوں، زمانے دیاں سہندے ہیں ماراں کیویں؟ واہ واہ۔ کیویں بنگلے امیریں دے بݨدن اتھاں، غریبیں دیاں ڈھہندن دیواراں کیویں؟ واہ۔ کیویں لاچار سڑکیں تے رلدن اتھاں، منہ تے ہوندن ہنجھوں دیاں قطاراں کیویں؟ واہ واہ۔ جیکوں ݙو وقت روٹی میسر نہیں، لوک غربت توں تنگ ہن ہزاراں اتھاں۔ متاں دربار توں کوئی لنگر ملے، ٻال بکھے تڑیندن مزاراں اتھاں۔ ایویں مسدس کوں مختصر کریندا پیا سرکار۔ کون ݙیندے ݙکھے کوں سہارا اتھاں؟ کون ݙیندے ݙکھے کوں سہارا اتھاں؟ آ ڳیا، آ ڳیا، ٹھیک ہے۔ اتھاں ݙکھے دے ہاں کوں ݙکھایا ویندے۔ کوئی نہیں سݨدا اتھاں کہیں مظلوم دی۔ اتھاں مظلوم تے ظلم ڈھایا ویندے۔ حق نہیں ملدا اتھاں کہیں حقدار کوں۔ اتھاں حقدار دا حق مرایا ویندے۔ جے کوئی ٻولݨ دی جرات کریندے اتھاں، کوڑے پرچے ݙیوا تے ڈھکایا ویندے۔ کون ݙیہدے اتھاں کہیں دے کردار کوں؟ اتھاں راہزن کوں راہبر بݨا ݙیندے ہن۔ جیڑھے دڳیاں دلالیاں کریندن اتھاں، لوک پڳ اوندے سر تے ٻدھا ݙیندن۔ میݙے وسبے دے زندہ ضمیرو سݨو، سچ سولی تے چڑھ تے سݨا ݙیوݨے۔ بھیک منگݨی نہیں کہیں فرعون دی، زندہ رہسوں تاں روزی خدا ݙیوݨے۔ کہیں دے پیریں دی پوجا نہیں کرݨی اساں، خان گودے کوں ونڄ تے ݙسا ݙیوݨے۔ حق نہ ملسی جے ساکوں خدا دی قسم، چپ نہ رہسوں اساں حق الا ݙیوݨے۔ کہیں مظلوم دے حق دی خاطر اساں سچ الیسوں جݙاں انقلاب آ ویسی۔ کہیں غاصب لٹیرے